ہک شکر الحمدللہ رب العالمین۔ آمنہ دے لال ارشاد فرمائے، فرمائے نے اللہ پاک نامہ اعمال دے وچ روزے رکھݨ جتنی ثواب عطا فرمائے۔ روزے رکھݨ جتنی ثواب عطا فرمائے۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلامو، اساں خوش نصیب ہیسے جو اساں حضور دے امتی ہیسے۔ حدیث شریف دے وچ آپ عالم ٻیٹھن، مکمل آپ پڑھی ٻیٹھن۔ حضرت پاک بی بی ام المومنین سیدہ پاک بی بی عائشہ الصدیقہ رضی اللہ تعالیٰ عنہا سچے پیو دی سچی دھی۔ ݙوہیں دے ناں تے آکھو سبحان اللہ۔ تے میݙی سیݨ ارشاد فرمیندی ہے، اڳے ہک ݙیہاڑے سارے جہان دی رحمت میݙے گھر دے وچ تشریف گھن آئے اور میں ݙٹھے چہرے دے اتے مسکراہٹ دا عالم ہا، رحمت دا دریا جوش دے وچ ہا۔ آکھے میں کہ ݙو جڳ دا والی، اڄ رحمت دا دریا جوش دے وچ ہے، حضور مسکریندے ٻیٹھن، اپݨے واسطے مغفرت دی دعا نہ کرواواں۔ مدینے والے دے نوکرو، اے تاں تہاں سارے صاحب نسبت ٻیٹھو سئیں۔ الحمدللہ، اتھاں آپاں سارے دے سارے مرشد آلے ٻیٹھوں، کئی بے مرشد کائنی۔ کئی بے مرشد کائنی۔ تے مرشد جیڑھے ویلے گھر آیا ٻیٹھا ہووے تے قبلہ خوش ٻیٹھا ہووے، مرید کتنا خوش ہوندا ہے۔ جیویں سئیں آئے ٻیٹھن تے آپاں خوش تھئے ٻیٹھوں۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلامو، یاد رکھو، جتھاں سراج منیر خوش تھیا ٻیٹھا ہوسے، میݙی سیݨ ام المومنین سیدہ پاک بی بی عائشہ کتنا خوش ہوسے۔ مدینے والے دے نوکرو، میݙے نبی دی بارگاہ دے وچ آئی، آکھے لکھ تھیوے میݙے واسطے مغفرت دی دعا تاں کر۔ تے یاد رکھو، او نبی ملے جیڑھا آوݨ سیتی اپݨے واسطے رب کنوں مغفرت دی دعا منگی۔ حضرت پاک بی بی سیدہ آمنہ فرمیندی ہے، تہاݙا نبی آئے، سر سجدے دے وچ رکھ کریں تے میں ݙٹھے حضور دے لب پئے ہلدے ہن۔ آکھے میں کہ کن لا تے سݨاں، میݙا جند جیوے، کیا پیا آکھیندے؟ آکھے میں جو سݨیا نا، ایہو کجھ آہدا پیا، میݙا مولا میݙی امت دی پارت۔ اللہ میݙی امت دی پارت ہی۔ او جند جیوو، ہیں وجہ توں اعلیٰ حضرت سئیں فرمایا ہا کہ پہلے سجدے پہ روز ازل سے درود۔ آہدے او میݙا سچا نبی آ، آوݨ سیتی اساکوں یاد کیتی، پہلے سجدے پہ روز ازل سے درود، یادگاری امت پہ لا۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلامو، سیدہ پاک بی بی عائشہ فرمیندی ہے، آکھے میں آکھیم سئیں میݙے واسطے سئیں مغفرت دی دعا منگو۔ آکھے میݙا سچا نبی دعا واسطے ہتھ چاتے، اللہ دی بارگاہ دے وچ دعا کیتی نے، میݙا مولا سیدہ پاک بی بی عائشہ دے اڳلے گناہ وی معاف فرما، ہیندے پچھلے گناہ وی معاف فرما، ہیندے وݙے گناہ وی معاف فرما، ہیندے چھوٹے گناہ وی معاف فرما۔ آکھے جیڑھے ویلے حضور دعا مکائی ہے نا، تے تیری میݙی دعا تھوڑا ہئی جو کئی سال لڳ ونڄن ہا۔ اے آمنہ دے لال دی دعا ہئی، جند جیوو۔ اعلیٰ حضرت سئیں فرمایا، حضور دی دعا کتنا جلدی قبول تھیندی ہے۔ آہدے جس طرف اٹھ ڳئی دم دم آ ڳئی۔ محبت نال ٻولو چا سبحان اللہ۔ آہدے جس طرف اٹھ ڳئی دم دم آ ڳیا، اس نگاہ عنایت پہ لاکھوں سلام۔ مدینے والے دے نوکرو، حضرت پاک بی بی عائشہ فرمیندی ہے، آکھے حضور دعا مکائی ہے، میں نے ݙٹھے نا، میں کھلدی ٻیٹھی ہم۔ آکھے میݙا پاک نبی پچھے، فرمانے عائشہ ݙاڈھی خوش تھئی ٻیٹھی۔ آکھے میں آکھے لجپال نبیا، تیں جیہاں پاک پیغمبر مغفرت دی دعا منگے تے نوکر کیوں نہ خوش؟ نوکر کیوں نہ خوش تھیون؟ ہݨ سݨے جو جند جیوو، جیڑھا جملہ تہاکوں ݙیوݨ چاہنداں، پیدا کرݨ والے دی قسم ہے، ہݨ کنوں لا تے قیامت تک حضور دی ساری امت ہیں جملے دا شکریہ ادا کریندی رہ ونڄے نا، رب دی قسم حق ادا نہیں تھی سڳدا۔ ہݨ سݨیں آمنہ دے لال کیا ارشاد فرمائے، فرمائے عائشہ ݙاڈھی خوش ہئی، آکھے جند جیویں، تیں جیہاں پاک پیغمبر جو سوہݨی دعا کیتی ہے، میݙے سوہݨے نبی سئیں ارشاد فرمایا، اے عائشہ، واللہ انہا لدعائی۔ لأمتی فی کل صلاۃ۔ فرمائے نے، رب دی قسم ہے اے عائشہ، جیڑھی تیرے واسطے ہݨ دعا کیتی ہے نا، اپݨی ہر نماز دے آخر دے وچ ہر امتی واسطے ایویں دعا ہے۔ سبحان اللہ۔ ہر امتی واسطے ایویں دعا کرنا۔ اعلیٰ حضرت سئیں فرمائے، وہ ہمارے نبی، ہم ان کے امتی، امتی تیری قسمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ بس آخری ڳالھ، جن جو اے جیڑھے ہستیں دے سامݨے بیان نہیں آکھݨا چاہیدا، سبق آکھݨا، سبق آکھݨا چاہیدا۔ میں سبق پیش کرنا ٻیٹھاں دعا گھنݨ واسطے۔ بس آخری ڳالھ، بیان ختم۔ مدینے والے دے نوکرو، کتاب وچ پڑھیم، جنگ پئی تھیندی ہے، ایݙوں حضور دے ٻاہروں لڑݨ والے، ایݙوں کافر کٹھے۔ مدینے والے دے نوکرو، ہک حضور دے صحابی کوں ہک بازو دے وچ تلوار لڳی ہے، بازو قلم تھیا ڳئے، تھوڑا جیہا چم لڑکدا کھڑا ہووے تے او ݙٹھس جو جیڑھے ویلے لڑداں تے میݙے سامݨے اے آڑ بݨدے، ایویں سئیں پیر اتے رکھ کریں تے نا سئیں چھک کریں تے بھنوا تے سٹیس۔ آکھے، او جیڑھا بازو محمد دے رستے دے وچ آڑ بݨے، میکوں ہوندی ضرورت ہی کینی۔ میکوں ہوندی ضرورت ہی کینی، میں کیا کریساں؟ مدینے والے دے نوکرو، بھنوا تے سٹیس تے اوݙے ونڄ پئے۔ ایویں اے وی ہتھ اچ تلوار چا تے دشمن نال لڑݨ پئے۔ تے ہک کافر دا وݙا آکھیس، اوں آکھے، یار ہک منٹ، ماریں نہ تلوار، ہک ڳالھ پچھداں، ڳالھ دا جواب تاں ݙے۔ آکھے، پچھ۔ آکھے، یار میکوں اے ݙس، تیݙی ٻانہہ کتھاں ہے؟ آکھے، اوݙے پئی۔ ہولے ہولے آکھے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہک جا تے میں تقریر کرݨ ڳیا سی، کوئی بندہ آکھے پیا، آکھے، مولوی صاحب ہتھ ٻدھی ٻیٹھے، اتھاں زور دا سبحان اللہ۔ میں آکھیا، او بختے والا، سبحان اللہ تاں یار ثواب ہے، نیکی دا کم ہے، تے کیوں جھلیندیں؟ اوں آکھیا، نہ سئیں، بس تقریر کرݨی ہے تے سبحان اللہ نہیں کرواوݨی۔ میں آکھیا، یار ماجرا کیا ہے؟ کہ اڳلے ݙیہاڑے مولوی صاحب ہے، زور دا سبحان اللہ کروائیس تے بندے دی مچھیر نکلدی ڳئی ہے۔ جن جو مچھیر دا ݙر ہے، تاں معافی ہے، نہ تاں ایویں الاؤ جو محمد دے عاشق۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلام کافر پچھے، آکھے، ہاں ٻانہہ؟ آکھے، اوݙے پئی ہے۔ تے آکھے، خون؟ آکھے، وہندا کھڑے۔ تے آکھے، درد؟ آکھے، درد کینی۔ آکھے، کیوں؟ آکھے، عشق دا مسئلہ ہے۔ سبحان اللہ۔ اے عشق دا مسئلہ ہے، اے عشق دی ڳالھ ہے، تیکوں سمجھ کائنا آوسے۔ اوں آکھے، یار، جیڑھے نبی دا کلمہ پڑھدیں نا، ہوندا واسطہ، میکوں سمجھا چا۔ اوں آکھے، یار، ڳالھ اے ہے، اساݙے قرآن شریف دے وچ لکھیا رکھے جو قطعن ایدیہن، فرمائے نے جیڑھے ویلے یوسف علیہ السلام مصر دے بازار دے وچ آیا ہا نا، تے کرائیں اپݨا ہتھ کٹ چھوڑیا ہا، سیب کٹ چھوڑیا ہا، پھل کٹ چھوڑیا ہا، پھل دے نال ہتھ کٹیج ڳیا ہا، لیکن ہنیں کوں تکلیف کائنا تھئی ہئی، خون وہندا رہیا ہا تے درد دا احساس کائنا تھیا ہا۔ فرمائے نے، ݙیکھ یار، ہنیں دے سامݨے یوسف دا چہرہ ہا، ہنیں کوں تکلیف نہ تھیندی، اساݙے سامݨے تاں محمد دا چہرہ ہے۔ اساݙے سامݨے محمد دا چہرہ ہے، ساکوں کیا دی تکلیف تھیوے؟ مدینے والے دے نوکرو، ہیں وجہ توں کہیں آکھیا ہا، ایسی تصویر محبوب کی کھینچ لی، خود خدا کو بنا کر سرور آ گیا۔ خود خدا کو بنا کر سرور آ گیا۔ ایجھا سوہݨا محبوب بݨائے سئیں، بݨایا آپ اس، ولا عاشق وی آپ تھئے تے سرور وی آپ چا تے۔ مدینے والے دے نوکرو، اللہ پاک میݙی حاضری قبول و مقبول فرماوے۔ اصلی خطاب ہݨ سئیں دا سݨسوں۔ میݙی واری تے چلو بھاویں چھو ماری ٻیٹھے رہ ڳیو تے بہتر، ولا اپݨا ہم سئیں، ہمسایہ ہم سئیں، اتنے پندھ کنوں تشریف گھن آئن، انہاں دا سوہݨا نورانی وجدانی خطاب سݨسوں سئیں۔ پہلے ہک نعرہ سݨاؤ چا، نعرہ تکبیر۔